بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو ٻڌندڙو توهان سڄڻن جي خدمت ۾ سڪ ڀريو سلام ان دعا سان شال جٿي هجو شاد ۽ آباد هميشه مسڪرائيندا رهو دوستو اسان جي الف ليليٰ سيريز توهان سڄڻن جي خدمت ۾ جاري ۽ ساري آ 130 قسطون اسان پيش ڪري چڪا آهيون. اڄ ان سلسلي جي قسط نمبر، پارٽ نمبر، 131 هڪ نئين قصي سان گڏ ۽ اها ئي اميد ته توهان کي ضرور پسند ايندو ۽ اسان توهان کي اڳ ۾ به گذارش ڪئي آ وري به توهان کي گذارش ڪيون ٿا ته اسان جي همت افزائي لاء اسان جي چينل جي لنڪ کي پنهنجي دوستن، ڀائرن، واسطي وارن ڏي شيئر ڪيو، سبڪرائيب ڪرايو ته جيئن اسان بهتر کان بهتر قصا توهان سڄڻن جي خدمت ۾ پيش ڪري سگهون. دوستو هلون ٿا قسط نمبر 131 قصو آ اسان جو اڄ هڪ مالدار پئسي واري بغداد شهر جو آ ڇوڪرو ۽ ان جي ٻانهيء جو، ڪنيز جو، قصو آ. ان قصي تي ٿا هلون. بغداد ۾ هڪڙو امير زادو رهندو هو. پيء گذاري ويو هوس. پيء وڏو پئسي وارو هوس. پيء گذاري ويس. پيء وڏي ملڪيت پويان ڇڏي ويو. پوء مال مفت دل بيرحم. محنت هن کان پڄي ڪانه پئي. پيء کاڌائين کپائين، عياشيون ڪيائين. پوء آمدني ڪانه، رڳو روانگي. مال ويو کٽندو. آخر ۾ هن هڪڙي ڪنيز خريد ڪئي. پر ڪنيز ڏاڍي سهڻي هئي. هن جي ڪنيز سان ڏاڍي دل هئي ۽ ڪنيز جي به هن سان دل هئي. پوء رهيو کهيو جيڪو هن وٽ مال هو، هاڻي اهو هي ڪنيز تي خرچ ڪرڻ لڳو. گهڻو ڪونه هو پر جيڪو هيس، هن جي انگل آر تي، هن جي فرمائشن تي هي خرچ ڪرڻ لڳو. محنت ٿئي ڪانه پئي هن کان، آمدني هئي ڪانه. آخر هلندي هلندي جيڪي هن وٽ ٻه رپيا هيا، اهي سڀ ختم ٿي ويا. هاڻي جڏهن سڃائي اچي پاسا وتا، سڃائي پاسا وتا ته هاڻي هن سوچيو ته ڪو ڪم ڪار ڪيان. پر هن ڪڏهن زندگيء ۾ ڪم ڪار، ڪو محنت مزوري ڪئي ڪانه هئي. محنت مزوري هن ڪئي ڪانه هئي، سو هن کي اهڙو ڪم به ڪونه پيو ملي، جيڪو هن جي وڙ وٽان هجي، جيڪو هن کان ٿي سگهي. اهو آ ته جڏهن هن وٽ پئسو هيو، لئه هيس ته ڳائڻ وڄائڻ وارا جيڪي هوندا ها، سريلا سريلا، انهن سان هن جي مڙئي اٿ ويهه هوندي هئي. پوء انهي جي ڪري هن کي ڳائڻ وڄائڻ تي سٺي ڄاڻ هئي، سٺي مهارت هئي. هن جي ڪجهه دوستن هن کي هن جي حالت ڏسي هن کي صلاح ڏني ته يار هاڻي ڀلا هيئن ڪر، مزوري توکان ٿيندي ڪانه، مزوري توکان ٿيندي ڪانه، خرچ به کپي، زندگي آ، خرچ به کپي. سو هاڻي هيئن ڪيو جو توهان ٻئي، تون ۽ ڪنيز، توکي ڄاڻ به آهي، توهان ٻئي ڳائڻ جو ڪم ڪيو. ان جي ويليو به آهي، آمدني به ٿيندو، توهان ڪمائيندؤ به، توهان جو وقت به ڏاڍو سٺو گذرندو. پر هاڻي هي جو عزت سان رهيو هو، ٺٺ ٺانگر سان رهيو هو، ته هن کي اها ڳالهه دل سان ڄڻ دل کي لڳي نه پئي، وڻيس نه پئي. شرم پيو محسوس ڪري. هن ڪنيز سان ڳالهه ڪئي. ڪنيز به چيس ته نه، اهو مون کان نه پڄندو. پوء هاڻي ته ڊگهي سرڻ آ، اهو ڪيئن وقت گذرندو؟ ڪنيز چيس ته منهنجي ڳالهه مڃيندين؟ مان سوچيو آ، مان تنهنجو حال به ڏسان ٿي پئي. منهنجي صلاح مڃ، تون مون کي کپاء. کپاء، توکي پئسا ڀلا ملندا. توکي پئسا ڀلا ملندا، تنهنجو وقت به سٺو گذرندو. جيڪو مون کي وٺندو سو سڃو ڪونه هوندو، منهنجو به وقت سٺو گذرندو. هاڻي جيڪو مون کي وٺندو ظاهر آ پئسي وارو هوندو. في الحال منهنجا به ڏک ڏولاوا ختم ٿي ويندا. پوء اهو آ، منهنجو توسان واعدو آ ته مان ڪا نه ڪا تدبير ڪري وري مان تو وٽ ضرور موٽندس. في الحال اهو ئي. هن کي به دل چويس ڪانه پئي، پر هاڻي پيٽ کي ته کپي نه. نيٺ مجبور ٿي ڪنيز جي چوڻ موجب ڪنيز کي تيار ڪري هي بازار وٺي ويو کپائڻ جي لاء. هي ويو بازار. جنهن شخص تي هن جي پهريون نظر پئي، بصري جو هڪڙو هاشمي خاندان سان واسطو رکندڙ ماڻهو هيو. بصري جو وڏو ڪو اديب هيو، علم وارو هو، شريف هيو، سخي ماڻهو هيو. پهريون پهريون هن کي اهو مليو. هن جو واڪو لڳايو ته هن کي پهريون ئي اهو مليو. انهيء هن کان 1500 دينار ۾ اها ڪنيز خريد ڪئي. 1500 دينار. پئسا مليس پر هن کي ڇڏڻ تي دل نه پئي ٿئيس. پئسا مليس ڇڏڻ تي دل نه پئي ٿئيس. ٻئي روئن پيا. هي به روئي پيو، ڪنيز به روئي پئي. هن کي چيائين ته تان سودو ڪينسل. هن چيو نه بابا سودو ٿيو آ، هاڻي سودو ڪينسل نه ٿيندو. خير سودو ٿي ويو. هن دينارن جي هن کي ٿيلهي ڏني، 1500 دينار. پئسا ته آيس پر ائين سمجهه ڄڻ سڪون هن جو ويو. ڪاڏي وڃان؟ پئسا ائين سمجهه ڄڻ هن جي لاء ٺڪر بهتر هيا. گهر وڃان، گهر به کائڻ ايندو. روئي پيو. ائين هلندو هلندو سامهون هڪڙي مسجد تي نظر پيس. مسجد تي نظر پيس، هلي ويو مسجد ۾. ڪا خبر ڪانه پئي پيس، پنهنجي حال سال جي پنهنجي خبر نه پئي پيس. مسجد ۾ آيو، مسجد ۾ ڪير به ڪونه هو. اها ٿيلهي دينارن واري جيڪا هئس، اها مٿن کان رکي ۽ ليٽي پيو. ليٽي پيو، هن کي ننڊ وٺي وئي. هي ڪجهه ٽائيم ننڊ ئي پيو هو، ڪو ماڻهو آيو جيڪو هن جي مٿن کان جيڪا ٿيلهي پئي هئي آهستي آهستي سرڪائي کڻي ڀڳو. جيئن جو هن ٿيلهي سرڪائي هن جو مٿو هيٺ لڳو ته هي جاڳي پيو. هٿ لاتائين ڏسي ٿيلهي ڪانهي ڪا. ٿيلهي ڪانهي. اٿيو ان کي پڪڙڻ جي لاء. جيئن اٿيو سٽ ڏنائين ته ڏٺائين ته هن جو پير رسي سان ٻڌل هو. سٽ جو ڏنائين ته منهن ڀر وڃي ڪريو. معنيٰ هن اڳ ئي ڪم پڪو ڪيو هو، هن کي ٻڌي، هن کي هن جو پير قابو ڪري پوء ٿيلهي ڪئي ته جيئن معنيٰ منهنجي پويان نه لڳي. روئڻ پٽڻ لڳو، ٻانهي به وئي، ڪنيز به وئي، جيڪي پئسا مليا اهي پئسا به ويا، ائين سمجهه جان به وئي مال به ويو، ڪجهه به ڪونه، ڪاڏي وڃي؟ ڪنهن کي دانهن ڏي؟ سڃو، سڃي جو ڪو نه يار نه سنگتي. پنهنجو کڻي ڪيائين منهن. بغداد ۾ دجلا درياء آ، دجلا جي ڪپر تي اچي ڪناري تي پهتو. صفا مايوس ٿي ويو. درياء جي ڪپ تي اچي کڻي پاڻ درياء ۾ اڇلائين. درياء تي ماڻهو بيٺا ها ڪناري تي. انهن ڏٺو هن کي ڪرندي. انهن سمجهو ته معنيٰ ڪا تڪليف هوندس، ڪا اهنج هوندس، ڪو ڳڻتي هوندس، پريشاني هوندس جو هي خودڪشي ٿو ڪري. ماڻهن کڻي ٽپو ڏنو، هن کي ٻاهر ڪڍي آيا. ٻاهر ڪڍي آيا، ٻاهر ڪڍي هن کان پڇين. سڄو هن قصو ٻڌايو. جنهن ٻڌو ان کي ڏک ٿئي پيو. پوڙهو هڪڙو ماڻهو هيو. انهي به ٻڌو. انهي چيس ته ابا بيوقوف ڇو ٿيو آن؟ هاڻ تنهنجو مال ته ويو، پر هاڻي پنهنجي جان وڃائي خودڪشي ڪري پاڻ کي جهنم جو بک ڇو ٿو بڻائين؟ هل مون کي پنهنجو گهر ته ڏيکار. پوڙهي مٺڙيون مٺڙيون هن سان ڳالهيون ڪيون. پوڙهي سان گڏ هي آيو. اچي پهتا گهر. پوڙهو هن جي گهر ويٺو، هن کي سمجهائي پيو، ڄڻ ٿورو هن کي آٿت آيو. آٿت جو آيس ته پوڙهي جا ٿورا مڃڻ لڳو ته الله توکي خوش ڪري جو تو ڄڻ منهنجا خيال مٽايا آهن. نيٺ پوڙهو به هن کان موڪلائي ويو هليو. پوڙهو ويو هليو، وري گهر اڪيلو. ڇا ڪيان؟ ڪهڙي زندگي آ، خودڪشي ڪيان. پر وري خدا جو ڀؤ پئي ٿيو. نيٺ گهران نڪتو. دوست هوس هڪڙو، انهي وٽ آيو. انهي سان اچي سڄي ڳالهه ڪيائين، يار هاڻي مان ڇا ڪيان؟ منهنجو دماغ ڪم نٿو ڪري. مان ته خودڪشي لاء به درياء ۾ ٽپ ڏنو، پر حياتي ئي بچي ويس. مان ڇا ڪيان؟ پراڻي وقت جو ڪو ساٿي هيس، ان کي هن جي حال تي رحم آيو. 50 دينار هن کي ڏنائين. هن کي 50 دينار ڏئي چيائين، يار هاڻي مون وٽ في الحال اهي اٿئي. منهنجي صلاح مڃ ته تون هتان بغداد مان نڪر. جيستائين توکي نه دل ۾ انهي جي ڳالهه هوندي ته سڪون توکي نه هوندو. تنهن جي ڪري منهنجي صلاح مڃ ته هتان بغداد وڃ. نه ڏسندين نه ڳالهه ياد ايندي. يار تنهنجا تون لکيل پڙهيل ماڻهو آن، تنهنجا اکر ته ڪيڏا ڀلا آهن. تون ڪنهن به امير وٽ، ڪنهن به بادشاهه وٽ، ڪنهن به سيٺ سوداگر وٽ وڃي لکڻ پڙهڻ جو جيڪڏهن رڳو نه ڪم ڪرين، تڏهن به تنهنجو وقت ڏاڍو سٺو گذرندو، عزت سان وقت گذرندي. ٿي سگهي ٿو ته الله سائين وري توکي اها ساڳي ڪنيز ملائي ڏي. ڳالهه دل سان لڳس. واسط شهر آ عراق ۾ هاڻي به آهي. اتي هن جا مٽ مائٽ رهندا هئا. هن چيو ته ڀلا اوڏانهن ٿو وڃان. بغداد مان في الحال نڪر. بغداد مان نڪر. آيو سمنڊ جي ڪناري تي، ڏٺئين هڪڙو وڏو جهاز آ. تياريء ۾ آ. سامان پيا ٿا ملاح ان ۾ وجهن. ادا مون کي پاڻ سان گڏ وٺي هلو. انهن چيو يار هي جهاز جيڪو آ هڪڙو هاشمي آ انهي جو آ ۽ توکي جيڪي هي ڪپڙا آهن نه انهي ۾ اسان توکي وٺي نه هلندا. مان چيومان بابا مان توهان کي ڪرايو به ڏيان ٿو. هنن چيو جيڪڏهن هاڻي توکي اصل صفا اسان کي تنگ ٿو ڪرين ته پوء اهو آ ته اهي ڪپڙا لاهه. تون هيئن ڪري اسان جهڙا ملاحن وارا ڪپڙا پاء. پوء اسان ائين ئي چونداسين ته ڀاء اسان جو ساٿي آ. ڪرايو توکان وٺنداسين پر توکي پوء اسان وٺي هلنداسين. بازار وڃي ڪپڙا وٺي آيو. اهي ساڳا ڪپڙا پائي ملاحن سان گڏ جهاز تي چڙهيو. هي جهاز وڃي پيو بصري. وڏو جهاز هجي. جهاز هليو. هيڏي هوڏي ڏٺم. ائين اوچتو منهنجي نظر پئجي وئي جهاز ۾. اڙي مون واري ڪنيز جيڪا هئي، اها جهاز ۾ ويٺي. مون واري ڪنيز اها جهاز ۾ ويٺي. انهي کي جو ڏٺم، چوان پيو ته انهي جي ياد جي ڪري ته ڀڳو ٿو وڃان وري سامهون. هاڻي جو ڏٺم ته ٻه ٻانهيون، هيء ڏاڍو ٺٺ ٺانگر سان ويٺي هجي، ٻه ٻانهيون هن جي خدمت پيون ڪن. دل ۾ چيم ته ڀلا هاڻي بصري تائين پيو هن کي ڏسندس. ڪجهه ٽائيم اڳتي جهاز هليو ته اهو جيڪو هاشمي هيو انهي کاڌو ڪڍرايو. ڪنيز کي به کاڌو ڏنن، ماني ڏنن، ٻيا جيڪي هن سان گڏ هيا انهن سڀني کي ماني. ماني کائي اهو ساڳو هاشمي آيو ڪنيز وٽ. انهي کي چيائين ته تون آخر ڪيستائين نه ڳائيندينء؟ اهي تنهنجو روئڻ پٽڻ روڄ راڙو اهو ڪيستائين هلندو؟ تون اڪيلي ته ڪانهين جيڪا کتي آن. هر ڪو ائين کپندو آ. مان جو هن جو گفتو اهو ٻڌو ته سوچيم ته ڀڻا جيتري مون کي ڇڪ اهي ته هن کي به معنيٰ منهنجي اها لونجهه آهي. هاڻي هاشميء هن ڇا ڪيو جو ان ڪنيز جيڪا هئي ان جي سامهون پردو ٽنگي. پردو ٽنگي پاڻ پردي جي ٻاهر ٻيا جيڪي ماڻهو هيس انهن کي اهي ٻاهر. مان پڇا ڪئي ته اهي ڪير اٿس؟ جي پنهنجا مٽ مائٽ اٿس ان جا. وري گهڙي گذري ته شراب ميوو اهو سڀني جي اڳيان رکين. وري اهو کائي وري ساڳو ڪنيز کي چين ته ڳاء. ڪنيز کي چين ته ڳاء. نيٺ هن کي بيوس ڪيم ۽ ڏٺم ته هوء نه سارنگي کڻي سارنگيء کي وڄائڻ لڳي ۽ ڳائڻ لڳي. پر ڳائيندي ڳائيندي مان محسوس پيو ڪيان ته ڄڻ هن جي دل ڀرجي آئي ۽ هن سارنگي اڇلائي ۽ گانو بند ڪيائين. ماڻهن جو جيڪو سڄو لڳو پيو هو راڳ ڏي خيال، ڄڻ انهن جو هڪڙو خيال ٽٽي ويو، مزو ٽٽي ويو، مزو ڪرڪرو ٿي ويو. مان جو اها حالت ڏٺي، مون کي ائين دماغ کي مٿي کي چڪر اچي ويو، مان ڦهڪو ڪري ڪري پيس. مان جو ڪري پيس، کڙڪو ٿيو، ماڻهن ڏٺو، سمجهن پيا ته ڪو جن اٿس يا ڪو ڪيئن اٿس، منهنجي مٿان ائين آيتون پيا پڙهن. سامت ۾ آيس، ٻڌان پيو ته وري هن کي چون پيا ته ڳاء. نيٺ آخر وري سارنگي جو آواز آيو، وري هن ڳائڻ شروع ڪيو. ڪجهه ٽائيم ڳائي وري ڳائڻ بند ڪيو. هن جو ڳائڻ بند ڪيو، چئي مان وري بيهوش ٿي ويس. هي ملاح جيڪي مون کي وٺي آيا ها چوري، اهي پريشان ٿي ويا. هن هاشميء جو جيڪو هڪ جا جيڪي غلام هيا، انهن مان هڪڙي چيو ته توهان هن چري کي پاڻ سان گڏ ڇو آندو آهي؟ هن چري کي ڇو آندو اٿو پاڻ؟ هر هر الائي ڇا ٿو دورو ٿو ٿي وڃيس، هن کي ڇا ٿو ٿئي، ڇو آندو اٿو؟ ويجهو ڪو هاڻي شهر اچي نه ته هن کي لاهجو، بابا اسان کي اهڙو ماڻهو نه کپي. مان چيو بڻا هي ته وري اڙجي ويس. چيائين مان سوچيو ته هاڻي اهڙي ڪا اٽڪل ڪيان جو ان ڪنيز کي منهنجي خبر پئي ته مان به هن جهاز ۾ آهيان ۽ منهنجي خبر پوندس ته هي هاشمي آ، اهو به هن جي عزت ڪري ٿو، خيال ڪري ٿو، هر ڪو هن جي خيال ڪري ٿو. پوء ظاهر آ هن کي جڏهن منهنجي خبر پوندي ته مان آهيان، پوء هوء سڀني کي جهليندي، پوء مون کي جهاز مان لاهيندا به ڪونه. نيٺ جهاز هلندي هلندي هڪڙو ڳوٺڙو هجي، ان ڳوٺڙي جي ويجهو پهتو. جهاز بيٺو. ماڻهو لٿا. ماڻهو لٿا. جهاز مان ڪپر تي گهمڻ لڳا. مان اهو موقعو ڏسي ۽ اتي ئي جهاز ۾ ويٺو هجان. اٿيس. پردو ٽنگيل هيو، پردي جي پويان ويس. ۽ سارنگي کڻي مان ڳائڻ لڳس. ڳائڻ لڳس. جيڪو ڇوڪري سان گڏ مان ڪڏهن پنهنجي گهر ۾ ڳائيندو هوس، مان اهو ڳائڻ لڳس ته جيئن هن جي ڪن تي آواز پئي. ڪجهه ٽائيم ڳائي مان وري اتان اٿيس، اچي پنهنجي جاء تي ويهي رهيس. گهڙي گذري ته جيڪي ماڻهو هيٺ لهي ويا ها، اهي به موٽيا. اچي جهاز ۾ چڙهيا. هر ڪو پنهنجي پنهنجي جاء تي ويٺو. چانڊوڪي رات هجي، هاڻي سج لٿو. هاشمي وري ڪنيز کي چيو ته خدا کي مڃ، مان توکي پئسن سان خريد ڪيو آهي. اسان جو مزو ڪرڪرو نه ڪر. ڪنيز نيٺ وري سارنگي کنئي، تارون گڏائي ۽ وڄائڻ لڳي. بس ائين ٿورو وڄائي ائين دانهن ڪئي. دانهن به اهڙي ڪئي جو ماڻهن ائين سمجهو ته ڪو ساهه نڪري ويس الائي ڇا. ڇا ٿي؟ هن چيو ته منهنجو استاد هن جهاز ۾ آهي. منهنجو استاد هن جهاز ۾ آهي. چي مان جيڪو ڳايو هو ته هن منهنجو آواز سڃاتو. ته ڪنيز چيو ته منهنجو استاد هن جهاز ۾ آهي. هاشمي چيس ته جي هجي ها ته ضرور اسان سان گڏ ئي هجي ها ۽ پوء ته اڃا وڌيڪ بهتر ٿئي ها. ائين ناهي، هتي ڪونه هوندو، تون ڀلي آن. ڇوڪري چيو ته نه، منهنجو استاد هتي جهاز ۾ آهي. هاڻ جيستائين اهو آهي ته مان نه انهي جي سامهون انهي جي ڪري سارنگي وڄائيندس نه ڳائي سگهندس، ڇو جو منهنجو استاد هن جهاز ۾. اوهان ڏسو، سڀ هن جا پنهنجا ماڻهو هئا، باقي هيا ملاح، مان به هيس ملاحن واري ڊريس ۾، معنيٰ ٻاهريون ماڻهو ڪو به ڪونه هو. اڙي بابا لا ملاحن کان پڇا ڪيو. ابا ڏيو خبر تهان ته ڪنهن کي پاڻ سان گڏ ڪونه وٺي آيا آهيو نه. هن هو ويچارا ڊڄن پيا. نه نه سائين نه نه اسان سڀ ٻيڙين وارا ملاح آهيون. مان چيو ڀڻا موقعو واهه جو آيو آهي. ڀلا هاڻي مان پاڻ ئي کڻي ٿو ٻڌايان. ماريندا ته ڪونه. نه ته پوء ته وري منهنجي تلاش ڪونه ڪندا نه. تنهن جي ڪري هنن جو اهو پئي چيو، ملاحن به هنن کي جواب ڏنو. مان اٿي ۽ هنن جي سامهون اچي چيو ته. مان آهيان هن جو استاد. مان هن جو استاد آهيان. مان ڪنهن ٽائيم ۾ هن کي برابر راڳ سيکاريا. ڇوڪري جي ڪن تي منهنجو آواز پيو ته هن اتان ئي پردي کان چيو ته الله جو قسم آ ته اهو ئي منهنجي مالڪ جو آواز آ. هاشميء جو غلام هڪڙو هجي، اهو آيو مون کي ٻانهن کان وٺي هاشميء ڏي وٺي ويو. هاشميء جي سامهون جيڏي مهل جو مون کي آندائين ته هاشمي مون کي سڃاتو، ڇو جو مون کان ڪنيز هن خريد ڪئي. اڙي تون! هي ڪنيز ته مان توکان خريد ڪئي ۽ تون تڏهن ڪيئن هئين، هي هن مهل ڇا توکي ڇا ٿي ويو آهي؟ ڪهڙا تو تي مصيبت جا پهاڙ ڪريا آهن؟ مان پنهنجو سڄو قصو ٻڌايو. قصو به ٻڌايانس پيو، روئان به پيو. مان جو روئان پيو ته منهنجو آواز وڃي پيو هوڏي، ٻڌان پيو ته هن پردي جي پويان اها ٻڌي پئي، اها به روئي پئي. هاشمي چي ته هاڻي روء نه. مان جيئن توکان وتي آ نه، اڄ هي پهريون دفعو مان هن جو ڳائڻ ٻڌو اٿم. الله تعاليٰ مون کي گنج ڏنو. رب سائين مون کي گنج ڏنو. مان بصري کان بغداد رڳو گانو ٻڌڻ، ڳائڻ ٻڌڻ ۽ امير المومنين کان پنهنجو وظيفو وٺڻ ويو. مون کي ٻنهي ۾ ڪاميابي ملي. هاڻي جڏهن مان پنهنجي ملڪ موٽان پيو نه ته دل ۾ چيم ته ڪو بڻا بغداد جا ڳائڻا ڪيڏا ڀلا آهن. ڪو اهڙو بغداد مان ماڻهو وٺان جيڪو مون سان گڏ هلي. منهنجو سفر سجايو ٿئي، سفر ڀلو ٿئي، دلچسپ ٿئي. انهيء جي ڪري مان هيء تنهنجي توکان ڪنيز خريد ڪئي. مون کي توهان ٻنهي جي سڪ جي محبت جي خبر نه هئي. جيڪا توهان ٻنهي جي هن مهل حالت آ، مون کي اها خبر نه هئي. مان صرف ڳائڻ جي ڪري وتي. هاڻي ڪنيز جا به مان حال ڏٺا آهن ته اها به تنهنجي ڪري پريشان آ ۽ تون به ٻڌائين ٿو. ته تو وٽ تون به الله تعاليٰ ساڙي سڀ ڪجهه تو وٽ به ڪجهه نه بچيو آهي، تون به هن جي پويان آهين. سو مون کي رب سڀ ڪجهه ڏنو آهي، مان صرف رڳو ڳائڻ جي ڪري هيء وتي هئي، ٻي ڪا به منهنجي شيء ڪانه هئي. هاڻي اڄ توهان جي مان ٻنهي جي حالت ڏٺي آهي. هاڻي مان خدا کي حاضر ناظر ڄاڻي چوان ٿو ته جهاز هلي ٿو بصري، مان به آهيان بصري جو. بصري جيئن پهچنداسين، مان هن ٻانهي کي آزاد ڪندس. توکان وتي اٿم، ٻانهي ڪري وتي اٿم، پر منهنجو واعدو آ، بصري ۾ پهچي مان هن ٻانهي کي آزاد ڪندس. آزاد ڪري ۽ مان تنهنجي شادي هن سان ڪرائيندم. مون کي تنهنجي حال تي رحم ٿو اچي ته ڪنهن ڀلي گهراڻي جو آن، بس وقت توکي هنن حالتن ۾ آندو آ. مان تنهنجي شادي هن سان ڪرائيندم. شادي به ڪرائيندوسين ۽ تنهنجي پگهار به مقرر ڪندس. تنهنجي پگهار به مقرر ڪندس. پر هڪڙو منهنجو شرط اٿئي، جڏهن به منهنجي دل چوي ته مان راڳ ٻڌان ته اهو آ، پوء تنهنجي ٿيندي زال، پوء ڀلي تون وچ تي پردو ڏئي، پر منهنجي لاء ڳائيندي ضرور. جڏهن به منهنجي دل چئي ته مون کي تون هن جو راڳ ٻڌائيندين. پوء تون به ڀلي ويهجان، پر اها شيء اٿئي، اها توکي ڪرڻي. ڏاڍو دل ۾ خوش ٿيس، دعائون پيو ڪيانس. مون کي چئي، وري پردو پري ڪري ۽ هن ڏي منڍي اندر ڪري هن کي چئي ته ڀلا هاڻي ته خوش آن؟ هوء به هن کي دعائون ڏيڻ لڳي، شڪر پئي ڪري. انهي کان پوء هاڻي مان ته لڪيل هيس، ملاحن وارا ڪپڙا پاتا هئم، ڇو جو مون کي جهاز ۾ کڻن ڪونه پيا. هاڻي منهنجي حقيقت جڏهن آشڪار ٿي وئي، ظاهر ٿي وئي ته هن پنهنجي غلام کي چيو، هاشميء، ته هن کي هٿ کان پڪڙي اچ، هيئن ڪر جو وڃ، پهريون ته هن جا اهي ڪپڙا لهرائي، هن کي ڀلو وڳو پارائيس، ڀلو وڳو پارائي، عطر وغيره لڳائي، خوشبو لڳائي، پوء هن کي مون وٽ وٺي آ. غلام مون کي وٺي آ. جيڪي ملاحن وارا ڪپڙا پاتل ها، اهي ڪپڙا مان لاٿا. پنهنجو وڳو مون کي ڀلو ڏنن. ان کان خوشبو وغيره هڻي، مطلب مان تيار ٿيس، مون کي وري هن وٽ وٺي آيا. اچان ته هن جي اڳيان شراب پيو آ. منهنجي اڳيان به رکين. هاڻي هن کي چين ته ڳاء ته هاڻي هوء ڳائي پئي. باقاعدي سڀ مزي ۾ لڳا پيا هجن. مان به ڏاڍو خوش پيو ٿيان. مان به ڏاڍو خوش پيو ٿيان. باقاعدي مستي لڳي پئي هجي. مان وري ڇا ڪيو جو هن کان سارنگي وٺي وري مان پاڻ ڳائڻ شروع ڪيو. مان جو ڳايان پيو ته منهنجو ڳائڻ وري اڃا سڀني کي وڻيو. ڏاڍو محفل ۾ مزو هجي. تان ته جهاز به هلي هلي پيو، اسان جو راڳ رنگ جي محفل به هلي پئي. نيٺ جهاز اچي هڪڙي ڪناري تي پهتو. جهاز اچي ڪناري تي پهتو. جهاز لنگر اڇلايو. جهاز بيهاريو. سڀ ماڻهو لٿا. مان به لٿس. شراب جو مون کي پياريو هن، مان هوس نشي ۾. ڪپ ڪناري تي آيس، پر مان هوس نشي ۾. مون کي پيشاب پيو جو زور پئجي ويو ڏاڍو. مون کي پيشاب جو زور پئجي ويو ڏاڍو. پر اهو آ ته مون کي سمڪ به ڪانه پئي پئي، نشو به ايڏو هجي، مون کي سمڪ به ڪانه پئي پئي. پيشاب جو به زور هجي، پر ڄڻ سرت به مون کي ڪانه آئي. نيٺ ٿورو اڳتي هلي مان ائين پيشاب لاء ويٺس، پر سمجهان ٿو ته مان پيشاب ڪندي ڪندي مون کي اتي اتي جو اتي ننڊ وٺي وئي. پيشاب ڪندي ڪندي مون کي اتي ننڊ وٺي وئي. نشو جو مون کي گهڻو هو، مون کي ننڊ وٺي وئي. ڪجهه گهڙي ٿي چڙهيا ٻيڙين تي. هر ڪنهن کي پنهنجي هئي، منهنجو ڪنهن خيال ڪيو ڪونه، ڇو جو هو به نشي ۾ ئي هيا. ٻيڙو هليو، ٻيڙو وڃي بصري پهتو. مان اتي ڦڙهه لڳو پيو هجان. او نيٺ ٻيو ڏينهن ٿيو، اس اچي مٿان جيڏي مهل لڳي، اٿيس، اڙي هي ڇا؟ پنهنجا حال ڏٺم، نه ٻيڙو نه ڇا، ڪير به ڪونه هجي. هاڻي ڪاڏي وڃان؟ مزو اهو جو مان کي اها به خبر نه هئي ته انهي هاشميء جو نالو ڇا آهي؟ بصري ۾ ان جو گهر ڪٿي آهي؟ ڀلا ڪهڙي نالي سان ماڻهو هن کي سڏيندا آهن؟ ڪا خبر ڪانه. بس اها خبر هئي ته بصري ۾ آهي. جيڪا رات مون کي خوشي ملي، سمجهان ٿو ته ڄڻ ڪو خواب هو. ڏاڍو پريشان هجان. بس ان پريشاني جي حالت ۾ ئي هجان ته هڪڙو جهاز اتان ٽپيو. مان هٿ ڏنامان. چڙهيس جهاز ۾. اهو جهاز به بصري پيو وڃي. نيٺ اچي بصري لٿس. لٿس بصري ۾. هاڻي سائين نه ڄاڻ نه سڃاڻ، نالي جي به خبر ڪانه، نه هن جي گهر جي خبر. هڪڙو دڪاندار هجي، انهي وٽ آيس. انهي کي مان چيو مون کي مس ۽ قلم ڏي. مان مس ۽ قلم وٺي لکڻ لڳس. هن جو ڏٺا منهنجا اکر، پر ڪپڙا منهنجا هجن. نشي ۾ هوس جيڪو ڪريو پيو هوس، ميرا ڪپڙا. مون کي چي ڪير آن؟ مان چيو مان پرديسي آن. يار اکر ته تنهنجا ڀلا آهن، هتي ڀلا ڪو ڄاڻ سڃاڻ ڪا به ڪانهي ڪا. تنهنجا اکر ته ڏاڍا ڀلا آهن، مون وٽ رهندين؟ مان کاڌو پيتو به ڏيندوسين، اڌ درهم به ڏيندوسين روز. تون ٻيو نه، منهنجي دڪان جو حساب ڪتاب لک، تنهنجا اکر ڀلا آهن، ڇو جو توکي به گهر گهاٽ ڪونهي ڪو، هتي ڪو ڪونهي ڪو تنهنجو، پوء تون مون وٽ رهه ڀلا. مان چيومانس يار واهه جو ڪم ڪري ڇڏيئي. چيس مان انهي وٽ پيو رهان. مان هن جو دڪان جو حساب ڪتاب لکندو آهيان. مهينو ٿيو، هن حساب لڳايو ته هن جي آمدني ڄڻ ڪجهه وڌي ۽ خرچ به ڪجهه گهٽ ٿيو. هن منهنجي پگهار هاڻي هڪڙو درهم روز ڪئي. هونء اڌ درهم پيو ڏي، هاڻي هڪ درهم روز. ڏاڍو خوش ٿيو. نيٺ سال پورو مان هن وٽ هيس. ان سال ۾ نه مون کي هاشمي مليو، نه ڪنيز ملي، نه ڪو ماڻهو مليو ڄاڻ سڃاڻ وارو. رهان اتي ئي پيو. خبر به ڪانه هئي نالي جي نه ڪنهن کان ڪهڙي پڇا ڪيان. نيٺ سال گذريو. مان جو هن وٽ رهان پيو، هو منهنجي اخلاق کان، ايمانداري کان متاثر ٿي، مون کي چيائين منهنجي ڌيء آ، مون کي يار تون تنهنجو ڏاڍو اخلاق وڻيو آ، سو مان ٿو چاهيان پنهنجي ڌيء جي شادي توسان ڪرايان. شادي ڪرائين، پوء هاڻي اهو آ ته هن منهنجي ڌنڌي ۾ به ائين سمجهه تون منهنجو ڀائيوار ٿيندين. مان چيو هاڻي ظاهر آ ڀلا مون کي به آسرو کپي. مان چيومانس بابا مان کي منظور آ. منهنجي شادي ڪرائين پنهنجي ڌيء سان. هاڻي دڪان جو ڪم ڪار به هاڻي مطلب ڄڻ مان هن سان ڀائيوار ٿي ويس. ايڏي سک، گهر مليو، زال ملي، پگهار ملي، پر ڄڻ مون کي خوشي ڪانه هئي. ٻه سال ائين گذري ويا. هڪڙي ڏينهن ائين دڪان تي مان ويٺو هجان، ڏسان ته ائين ماڻهو ٽولا ڪيون وڃن ٿا پيا. مان هن کان پڇيو ته ڏي خبر ڇا آهي؟ هن چيو ڀاء اڄوڪو ڏينهن جيڪو آهي نه ائين سمجهه گهمڻ ڦرڻ جو ڏينهن آهي. جيڪي به ڳائڻ وڄائڻ وارا آهن اهي شهر جا امير اهي سمنڊ جي ڪناري تي ويندا آهن ائين سمجهه جيئن پڪنڪ ٿئي ائين. مان چيومانس يار مان به ٻئي سال ٿيا آهن ته ٻاهر نڪتو ڪونهي سو مان به ڀلا اڄ وڃان ٿو چڪر تي. دل ۾ سوچيم ٿي سگهي ٿو من ڪو هاشمي ملي يا هوء ملي. مان هن کان موڪلائي مان به نڪتس. ڏسان ماڻهن جو ميلو لڳو پيو هجي. مان به آيس اتي. گهمندي گهمندي مون کي ته ڳولا هنن جي هئي. گهمندي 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 منهنجي هن ٻيڙي واري ملاح تي نظر پئجي وئي. جنهن مون کي کنيو هو. جنهن ۾ هي هاشمي به هيو منهنجي ٻانهي به هئي. مان ان کي دانهن ڪري سڏ ڪيومانس. هن جو مون کي ڏٺو ته هن به مون کي سڃاتو. هن سڃاتو، هن سان گڏ ٻيا جيڪي ٻيڙين وارا هيا، انهن به مون کي سڃاتو. مون کي ويهارين پاڻ سان. مون کي چين ته اڙي تون جيئرو آن. اسان ته سمجهيو تون مري وئين. ڏي خبر ڇا ٿيو هو؟ مان هنن کي سڄو قصو ٻڌايو. يار اسان ائين سمجهوسي ته تون لهي وئين، نشو هئي، پوء ڪو پاڻيء ۾ ٻڏي وئين الائي ڇا، اسان ڏاڍو تنهنجو انتظار ڪيوسي، پوء نيٺ نااميد ٿي هليا وياسين. ڀلا ڏيو خبر ان ڇوڪريء جي خبر ڏيو. يار جيڏي مهل انهي کي خبر پئي ته تون وڃائجي ويو آن. پنهنجا وٺي ڪپڙا ڦاڙيائين، سارنگي وڄائڻ واري انهي کي ٽوڙيائين، روئڻ لڳي، دانهون ڪرڻ لڳي. نيٺ اسان اچي بصرا بصري پهتاسين، سڄو سفر روئندي پئي هلي. روئندي پئي هلي. پوء ٻڌوسي ته انهي هاشمي وٽ رهي پئي، پر چيائين ته مان هاڻي ڪارا ڪپڙا پائيندس. گهر جي ڪنڊ ۾ هن هڪڙي قبر ٺهرائي آهي. هن هاشميء کي چيائين ته مان ويهندم هتي انهي قبر تي. ائين سمجهه ته هو منهنجو مري ويو آهي. مان ان جي قبر سمجهي انهي قبر تي ويهندس. ڳائڻ وڄائڻ به ڇڏي ڏنو اٿس. اڄ ڏينهن تائين اسان کي جيڪا خبر آهي ته ان ڇوڪريء جي حالت اها آهي. مان چيومان يار مون کي وٺي هل. مون کي هتي ٻه سال ٿيا آهن بصري ۾. نه مون کي نالي جي خبر مان ڪنهن کان پڇان. اڄ توهان مليا هو، مون کي وٺي هل. چي هنن هو مون کي وٺي هليا. سڃاڻينس پيا هاشميء کي، مون کي اتي وٺي آيا. اچان جو هن جي گهر، ڏسان ته برابر انهي حال ۾ آهي. جيئن مون تي نظر پيس ته وٺي دانهن ڪئي. مان سمجهو ته هيان ڦاٽي پئي. مان سمجهايومانس، آٿت ڏنامانس. اتي هاشمي به آيو. انهي مون کي چيو ته ابا هن کي وٺي وڃ. مان چيومانس وٺڻ ته مان آيو آهيان هن کي، پر پهريون پنهنجو واعدو، پهريون هن کي آزاد ڪر. جيڪو تو مون سان واعدو ڪيو. آزاد به ڪرينس، مون سان نڪاح به ڪرائينس. هن چيو ته ها. مان تڏهن به چيو هو، هن کي چوان پيو. سمجهايانس پيو، پر روئڻ پٽڻ هيس. مان تڏهن به توسان واعدو ڪيو، اڄ به پنهنجي ان واعدي تي پورو آهيان. مان توهان جي سامهون الله کي گواهه بڻائي هن کي آزاد ٿو ڪيان، مان تنهنجو نڪاح ٿو ڪرايان. هن اسان جو نڪاح ڪرايو، لٽا ڪپڙا مون کي ڏنائين، 500 دينار به ڏنائين. 500 دينار ڏئي چيائين ته هاڻي هي 500 دينار ڏنا اٿم، هر مهيني توکي مان 500 دينار ڏيندم. شرط اهو ٿي ته رهندين هتي ۽ ڇوڪري مون کي گانو ٻڌائيندي. جڏهن به منهنجي دل چوندي مون کي ڳائڻ ٻڌائيندي. مان چيس صحيح. پوء هن اتي ئي هڪڙو گهر خالي ڪرايو اسان جي لاء ته هاڻي توهان اتي رهو. جيڪي به گهر ۾ ضرورت جون شيون کپن پيون اهي سڀ ڪجهه رکرايائين، ڪجهه وٺي اسان کي ڏني. مان ان ڇوڪري کي وٺي ان گهر ۾ رهڻ لڳس.